اسلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا آهيو ڌرتي ٽي وي نيوز ۽ آئون آهيان رضوان هنگورجو. سڀ کان پهرين شامل ڪنداسون هن وقت تائين جون هيڊلائنز. پيپلز پارٽي جي chairman Bilawal Bhutto Zardari Karachi ۾ peoples bus service جو افتتاح ڪري ڇڏيو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چين مان گهرايل لگزري بس آواري هوٽل کان ماڊل ڪالوني تائين سفر پڻ ڪيو. صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته منصوبي تحت پهرين مرحلي ۾ 100 کان وڌيڪ بسون اچي ويون آهن، باقي بسون هڪ هفتي ۾ پهچي وينديون. سنڌ ۾ مڪاني چونڊن جي پهرين مرحلي ۾ پيپلز پارٽي ميدان ماري ورتو، 14 ضلعي ڪائونسلز، 4 ميونسپل ڪارپوريشن، 108 ميونسپل ۽ ٽائون ڪميٽين تي پيپلز پارٽي سوڀاري، غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب ميونسپل ڪميٽي جي 354 سيٽن مان 244 سيٽن تي پي پي ڪامياب، جي ڊي اي 22، پي ٽي آء 14 ۽ جي يو آء 7 سيٽون کڻي سگهي، 20 آزاد اميدوارن جي به سوڀ. ٽائون ڪميٽين جي 694 مان 426 سيٽن تي پيپلز پارٽي ڪامياب، نوابشاهه ميونسپل ڪارپوريشن جي 76 مان 68 سيٽن تي پي پي اميدوار ڪامياب، M Q M, G D A ۽ S D P هڪ هڪ سيٽ کڻي، هڪ آزاد اميدوار به ڪامياب، اليڪشن ڪميشن ٽن سيٽن تي چونڊ ملتوي ڪري ڇڏيون، دولتپور ٽائون ڪميٽي جون 5 ۽ شاهپور جانيان جون 4 سيٽون پي پي حوالي، سکر ميونسپل ڪارپوريشن جي 32 سيٽن مان 27 پيپلز پارٽي ۽ 3 سيٽون پي ٽي آء کٽي ورتيون، ٻه آزاد اميدوار قائم. باگڙجي ٽائون ڪميٽي جا ٽئي وارڊ پيپلز پارٽي ٻوهاري وئي. صالح پٽ ٽائون ڪميٽي جي 8 سيٽن مان 4 تي P P, 2 P T I, 1 set تي جي ڊي اي ڪامياب، هڪ آزاد اميدوار به کٽي ويو. ڪنڌرا ٽائون ڪميٽي جي 6 وارڊز مان 4 تي پي پي ۽ 2 آزاد اميدوار ڪامياب. روهڙي ميونسپل ڪميٽي جي 12 وارڊز مان 11 تي پي پي اميدوار کٽي ويا. هڪ وارڊ تي اميدوار جي فوت ٿيڻ سبب چونڊ ملتوي ٿي. پنو عاقل ميونسپل ڪميٽي جي 16 مان 11 سيٽون پي پي جي نالي، 2 جي يو آء ۽ 1 پي ٽي آء جو اميدوار ڪامياب، 2 آزاد اميدوار کٽي ويا. مٺي ميونسپل ڪميٽي جي 15 مان 14 سيٽن تي پي پي جي سوڀ، ٿرپارڪر ضلعي ڪائونسل جي 64 يونين ڪائونسل مان 50 يو سيز تي پي پي جي ڪاميابي، عمرڪوٽ ميونسپل ڪميٽي ۽ ضلعي ڪائونسل جي اڪثر سيٽن تي پيپلز پارٽي ميدان ماري ورتو، عمرڪوٽ ضلعي ڪائونسل جي 42 يو سيز مان 40 تي پي پي اميدوار ڪامياب ٿيا، عمرڪوٽ ميونسپل ڪميٽي جي 14 سيٽن مان 8 تي پيپلز پارٽي سوڀاري. اڳوڻي صدر آصف علي زرداري ۽ پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جون مڪاني چونڊن ۾ ڪاميابي ماڻيندڙ اميدوارن کي واڌايون. آصف علي زرداري چيو آهي ته پيپلز پارٽي جي ڪاميابي عوام جي سوڀ آهي، مڪاني چونڊ ۾ پي پي جي ڪاميابي عوامي اعتماد جو ثبوت آهي، ڪاميابي ماڻڻ ۾ ڪردار ادا ڪندڙ جيالن کي هو مبارڪون ڏئي ٿو، جيالا چونڊ جي ٻئي مرحلي لاء به تياري ڪن، فتح سندن اوسيئڙي ۾ آهي، پيپلز پارٽي عوامي مسئلا حل ڪرڻ ۽ ادارن کي بااختيار بڻائڻ لاء پرعزم آهي. بلاول ڀٽو زرداري چيو آهي ته جيالن جي ڪاميابي عوام جو تير تي اعتماد آهي، سنڌ جي عوام ترقي ۽ خوشحالي جي سفر تي ٺپو هنيو، ننڍي چونڊ ۾ به پيپلز پارٽي ڪاميابي ماڻي. پيپلز پارٽي مڪاني چونڊن ۾ مخالفن کي تاريخي ۽ عبرتناڪ شڪست ڏني، پيپلز پارٽي خلاف جيترا به اتحاد ٺهيا ٽڪرا ٽڪرا ٿي ويا، سڌ سماء واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته لاڙڪاڻي جي عوام ڀٽو دشمن قوتن جا تڏا ويڙهائي ڇڏيا، لاڙڪاڻي ۾ پيپلز پارٽي چئن ٽائونز ۽ ڊسٽرڪٽ ڪائونسل ۾ تاريخي فتح حاصل ڪئي آهي، سنڌ جي عوام پي ٽي آء، جي ڊي اي ۽ ٻين مخالف پارٽين کي ڌوئي ڇڏيو. وفاقي سرڪار هڪ ڀيرو ٻيهر بجلي مهانگي ڪري ڇڏي، نيپرا ۾ بجلي جو في يونٽ 9 رپيا 94 پئسا مهانگو ڪرڻ جي درخواست تي ٻڌڻي، مئي جي ماهوار فيول ايڊجسٽمينٽ مد ۾ نيپرا في يونٽ بجلي تي 7 رپيا 90 پئسا واڌو اوڳاڙي جي منظوري ڏئي ڇڏي، نيپرا ۾ درخواست سينٽر پاور پرچيزنگ ايجنسي جمع ڪرائي هئي. اسلام آباد هاء ڪورٽ سمنڊ پار پاڪستانين جي ووٽنگ بابت ترميم خلاف درخواست رد ڪري ڇڏي. اسلام آباد هاء ڪورٽ درخواست نه ٻڌڻ جوڳي قرار ڏيندي رد ڪري ڇڏي. Chief justice Islamabad high court justice Athar Minallah چيو ته کين اميد ته اليڪشن ڪميشن پنهنجي آئيني ذميواري پوري ڪندي. درخواست گذار جي وڪيل پاران پارليامينٽ جي قانون سازي کي بدنيتي تي ٻڌل قرار ڏيڻ تي چيف جسٽس پاران ڪاوڙ جو اظهار. جسٽس اطهر من الله چيو ته پارليامينٽ جي قانون سازي کي بدنيتي نٿو چئي سگهجي. سنڌ اسيمبلي جو ڊپٽي اسپيڪر ريانا لغاري جي صدارت هيٺ اجلاس، تعليم واري وزير سردار شاهه چيو آهي ته جن اسڪولن ۾ گڏهه ٻڌل تصويرون ڏيکاريون ويون اهي اسڪول ئي نه آهن، مشرف دور ۾ ٺهيل اسڪول سندن ڳچيء ۾ پئجي ويا آهن، سنڌ حڪومت اشتهار جاري ڪيو ته اهي اسڪول بند ڪرايا ويندا، سنڌ ۾ غير فعال بڻيل اسڪولن جو انگ گهٽ آهي، سنڌ اسيمبلي ۾ هڪ ڏينهن تعليم لاء به رکيو وڃي. نون ليگ اڳواڻ اسحاق ڊار وطن واپسي جو فيصلو ڪري ڇڏيو، ذريعن موجب اسحاق ڊار جولاء جي ٻئي هفتي ۾ ڏيهه واپس ٿيندو، اسحاق ڊار سينيٽر طور قسم کڻندو ۽ ناڻي واري وزير جو قلمدان به سنڀاليندو. اليڪشن ڪميشن ۽ تعليم کاتي جي اختيارين جو نرالو ڪارنامو، ٺٽي ضلعي جي اليڪشن ڪميشن سال اڳ فوت ٿيل استاد کي مڪاني چونڊن جي ٽريننگ لاء ليٽر جاري ڪري ڇڏيو. ضلعي اليڪشن ڪميشن آفيسر ميرپور ساڪرو جي استاد گسٽا ضلعي ٺٽي جي اڳوڻي صدر مرحوم پيراڻو خان ڪلمتي کي مڪاني چونڊن جي ڊيوٽي لاء ٽريننگ تي سڀاڻي government girls high school Makli گهرائي وٺو، ليٽر جاري. ڪنب ڀرسان عورت گولي لڳڻ سبب مارجي وئي، ڳوٺ پيارو خان ساکاڻي ۾ شهزادي زال محمد عثمان ساکاڻي گولي لڳڻ سبب زخمي ٿي پئي، کيس وارث کڻائي اسپتال پهتا پر عورت فوت ٿي وئي. ۽ روهڙي ۾ مڪاني چونڊ دوران يونين ڪائونسل پنهوار جي الاجوڙي پولنگ اسٽيشن تي ٿيل جهيڙي ۾ قتل ٿيل نوجوان عبدالقدير جاگيراڻي جو قتل ڪيس داخل، مقتول جي ڀاء جي فرياد تي داخل ايف I R ۾ 13 ڄڻا جوابدار نامزد، جهيڙي ۾ زخمي ٿيل عبدالصمد جاگيراڻي جي حالت ڳڻتي جوڳي، سکر جي اسپتال مان خانگي اسپتال منتقل، جهيڙي بعد ڌرين ۾ ڇڪتاڻ برقرار.